ابطل كل سحر مأكول اللهم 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 ابطل كل سحر من الجن اللهم ابطل كل سحر من الجن اللهم ابطل كل سحر من المكان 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 اللهم ابطل كل سحر من الاشجار اللهم ابطل كل سحر من البحر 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 اللهم ابطل كل سحر من المنقول اللهم ابطل كل سحر من المعقول اللهم ابطل كل سحر من المأكول اللهم ابطل كل سحر كتب اللهم ابطل كل سحر من التعويذ اللهم ابطل كل سحر من التعويذ اللهم ابطل كل سحر من الطلاسم اللهم ابطل كل سحر من الطلاسم اللهم ابطل كل سحر من الطلاسم وننزل من القرآن ما هو شفاء وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين الله أرحم الراحمين يا الله يا أكرم الأكرمين يا الله তুমি জাদুর ধ্বংস করে দাও يا الله জাদুর ধ্বংস করে দাও يا الله আশিক জিনের জাদুর ধ্বংস করে দাও يا الله আশিক জিনের জাদুর ধ্বংস করে দাও يا الله আশিক জিনের জাদুর ধ্বংস করে দাও আল্লাহ আশিক জিনের জাদুর ধ্বংস করে দাও يا الله আশিক জিনের জাদুর ধ্বংস করে দাও يا الله আশিক জিনের জাদুর ধ্বংস করে দাও يا الله আশিক জিনের জাদুর ধ্বংস করে দাও اللهم ابطل كل سحر من الجن عاشق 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 وقالوا لجلودهم لم شهدتم علينا اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما